ڇوڙا، تون هتي بي مهليون ويٺو ٿو راڳڻيون ڳائين. مان آهيان جو سڄو ڳوٺ توکي ڳولي آيو آهيان. بابا، بابا مان راڳ ڪونه ٿو چوان، مان روئان ويٺو چمچن جي دعا سان. ها، صبح لاء ڪو گهران نڪتو آهين، هتي ڪرين ڇا ٿو پيو؟ بابا ڏسين ڪونه ٿو، مان پار ويٺو ٿو ڪڍان، منهنجي مڱيندي سهڻي امان. نخرا نه ڪر، حيا ڪر ڇورا حيا ڪر، سدوريء کي مڱ به ٿو چئين، وري امان به ٿو چئين. بابا او بابا ڳالهه ٻڌ، سدوري کڻي ڪنهن جي به زال هئي، پر هئي ته منهنجي مڱ نه. مان ان جي ڪري گهر ڇڏيو آ، تڙ ڇڏيو آ، دنيا ڇڏي آ، انهي جي ڪري ويٺو ٿو راهن ۾ روئان. او منهنجي سدوري، چمچن جي دعا سان ڪيڏي هلي وئي ابا. هاڻي اٿ ته گهر هلون. نه هلندين نه؟ هڪڙي نه چيڀٽ ڏني مانء، چيڪٽ ڪڍي ڇڏيندوسانء. چين چين پيو ڪندين هتي، چين چين. هلو. نه، ڪونه هلندس گهر، ڪجهه به ٿي پوي، جيسين تائين سدوري جي خير جي خبر نه ٿي پوي مون کي، مان گهر ٺپ ڪونه هلندومانء. ها، مان هتي ئي پيو هوندس، ڀلي مان مري وڃان جمشيد جي دعا سان. معنيٰ ته تون گهر ڪونه هلندين. لک رپيا ڏيندين؟ تڏهن به ڪونه هلندومانء، هل. پڪ گهر ڪونه هلندين؟ نه ڪو، نه ڪو، هڪ ڪروڙ رپيا به ڏيندين، تڏهن به ڪونه هلندومانء. ها بابا، هيڏي ڏس منهنجي جان ڇڏ، اڳي ئي مان اٽيڪ جو مريض آهيان، سدوري. ٺيڪ آ، ڀلي نه هل. اهو مراديء مٺي ڀت جو موڪليو پاٽوڙو، اهو مان کائي ٿو ڇڏيان. مٺو ڀت؟ پاٽروڙي وارو ڪشمش هئس بابا، ڪشمش ته هوندس، بادام به هوندس. اڙي ڪشمش به هئس، کارڪو به هئس، بادام، پستا ۽ ڏونگهيء جو ٻورو به مليل هئس. اهو سڄو مال مليل هئس، مال. ٺيڪ آ، ٺيڪ آ بابا، ٺيڪ آ، مان هاڻي هلان ٿو توسان گڏ. هميشه وڏن سان ضد به ناهي ٿيندو. تون منهنجو بابو، ڀلڙو بابو آهين نه، مان هلان ٿو. مان ته تنهنجو ڏاهو پٽ آهيان، مان تنهنجو هر چوڻ ڪندس. هل بابا، بابا کنيو هل ۽ ائين هلندي. هل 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 منهنجا بابا هل منهنجا. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.